با درود هموطنان عزیز، برادران، هموطنان و همزبان ها و کسایی که مرا میبینن و میشنون و درود خداوند و خانواده یک و یک شما باشه. و امروزه کمی صحبت دارم، گفتنی دارم. اگر نمی داشتم گفتنی داخل نمیشتم در کانال. یک نوار دیدم موندم، یک برادری عزیزی خودم، دوستی عزیزی خودم توهین یا تحقیر با زبان ازبکی و بگیم که میکنه، خصوصا با برادر عبیدالله انصاری. ما امیدوارم که تماشا میکنه و میبینه. بعد از او بگیم که ما قطعی با الهیده گپ میزنم. چرا ما در عامه برآمدم گپ زدم؟ برای که در عامه توهین و تحقیر با زبان ازبکی کرد و امروز من از اول توهین و تحقیراش میگم چی توهین و تحقیر کرد. بعد از او و بگیم که من در عامه عذر او را داد میکنم که ببروی باید در نام خیلی در عامه بگیم که بخشش پرسه به اشتباهاش. انسانی که دعوا از روشنفکری و انسانی دعوا از وطن سازی میکنه، انسانی که دعوا از زبان فارسی و تاجیکی دری تازه حرف زدن میکنه، حتی کلمه ازبک توری گفتن نمیتونه، ازبک میگه. اولین چیزی که کلمه ازبک نیست، ازبک است. یعنی ازبک، ازبک یعنی ازبک، ازبک اگر که خطا بگوییم. اما با خود کلمه تاجیکی هم ازبک گفته میشه. بگیم نو فرض کردیم ازبک، ازبک نه. این اولین چیزی هست. دومین چیز، وقتی که اگر کدام انسان زبان خودش فروخته یا که بگیم در داخل زبان خودش زبان ازبکی، در داخل زبان خودش زبان انگلیسی، روسی اگر آمیخته کرده باشه، این معنای او را نداره که عیب انگلیچن یا که عیب ازبک باشه. اولین چیز است. و عیب ازبک هم نیست که زبانش آورده در سر مردم تاجیکستان بار کرده باشه، مجبور کرده باشه که گپ میزنه. یعنی وای پای زندگی خیچ است، وای پای خیچ است. کدام کلمه‌اش که گرفتی استفاده بردی. او آمده از گریبان نقپیده است که تو کلمه های ما را استفاده بردی گفته. اولین چیز. دومین چیز میگذاریم در مسئله دوم. بسیار صنعتکار یا که خواننده های بگیم ازبکستان در اکثر کلمه ها شعرها یعنی کلمه های تاجیکی استفاده میبرند. بسیار یارم، دیلم، این کلمه هایی که هست که کلمه فارسی و تاجیکی است استفاده میبرند. در حالت کسی برآمده صنعتکار نمیگه که مثال گیریم تو کلمه تاجیکی استفاده برده شعر یا سرود جزیر کردی یا کلمه تاجیکی را کلمه ازبکی را جزیر کردی. همین خیلی است. و در آخر سخنت برادر عبیدالله یعنی که دتوا توهین و تحقیر کردی که روزبکی گفتی، کم ترکک زبان تا نگاه کرده گفتی همون گپو گپ زد. و ما هم میتونیم تحقیر و توهین کنیم و کسی نمیترسیم و جای ترسم نداریم. نه که پریتم زبان تاجیکی یک زبانی تنیز زبانی و اون اوجا بودگه 8.5-7 میلیون اهالی دیگه زبانی بگیم که تاجیکی داره. یعنی که کسی حقی نداره که زبانی 7-8 میلیون تحقیر کنه و تمام حق نداری زبانی 20-21 میلیون اهالی را خسته روزبکی یا که یگان کلمه دیگه تحقیر کنی. اگر که کدام هموطن انت زبانش فروخته باشه او پرابلم اخته و همه هموطنت، نه اینکه اینجا پرابلم ازبک باشه که ازبکی و روزبکی گفته گپ زنی. و بگه ما خودت کنکریت نمیگم، خواهش میکنم و زیرش تام چون برادر خواهش میکنم که ببرو در نمو عالم اجتماعی که همین کلمه‌ای که توهین و تحقیر در حق بگیم یک زبان کردی فرق نداره، این ازبکی باشه
қазоқӣ боша, қирғизӣ боша, англисӣ боша, намедонам франсузӣ боша, нимеш ягон права, ягон ҳақ надорӣ та биромада ӯ забона тавҳин ва ки бигем ки як ба истилоҳ мазоқ када дар даҳанат бигирӣ ӯра гап занем, издеватсия када рӯзбакӣ кардем забони тоҷикиро. Ва проблема айтай ва проблема ҳамун инсоное аст ки бигем ки дигар калимаҳоро дар забоношон дар вақти гуфторошон истифода мебаранд. ва тра ҳичка и ҳаққа намета и кора карданда. Ва дар ҳамун ҷомеат ҳамчун бародар мегӯм ки бибро ва бигем иштибоҳ ба кала гирифта ҷавон ҳамун ҷавон аст, аз тамоми мардуми Ӯзбекистон, ӯзбекзабон бигем ки барои нам калимаи рӯзбакӣ ӯзбакӣ бибро бахшиш бипарс. Агар ки надони худат правилно талаффуз кардани забони ё ки номи як миллата, пас иҷа проблемаи ту аст ки ту забона намедонӣ, на ин ки бигем ки касе дигар дар иҷа мушкилӣ дошта боша ба ягон забон. Пас худат калимаро талаффуз карда наметонӣ ё ки кибр ғурур ба ҳамун дорӣ ки ба нафрат дорӣ ба ҳамун миллат ки ту ба ӯ намуд бигем ки талаффуз ба ӯ намуд ном ту миллата ном мегирӣ, забонша ё ки номша шикаста ё ки издеватсия када ном мегирӣ. ва аз гурӯҳи бисёр аз раҳбариятшам, аз ҳам муовиншам, аз ҳамашам хоҳиш мекунам ва бибронем пеши раҳи найтари бигем як тавҳин ба як миллат, ба як забон мекардагитона пеши раҳша бигирен. Агарам хеле тавҳин карданӣ бигирен, яъне ки дар ҷое ки мушкилиҳо осон шава, пас дига боз ҳам мушкилҳо қиинтар ва вазминтар шидан мегиранд. Ин чиз барои ман як бародар равон кард, айнан ҳамин авора ман дар комментшам навиштам, ҳамунҷада бигем як ӯзбек забон ҳаст, аз Тоҷикистон аст, равон кард, гуфт ки ака худат қатишонӣ, яъне ки бифаҳмон, бигем мешиносӣ медонишон бифаҳмонаш. Нашава ки гуфти ҳамун гапҳо баъд мо бигирем дар гуфти ҳамун гапҳо онлайн издивоҷ кинем қатиш гуфт. Яъне ки ӯам мардак ҳастанд, ӯам забон доранд, ӯам ғурур доранд, ӯам мардак аст, ӯ ҳақ намета забони ӯра та бихезӣ гуфти ҳамун гапҳо рӯзбакӣ ва ӯзбакӣ гуфта издеватсия када гап занӣ. Гап заданӣ, гуфтанӣ ҳастӣ, калимаҳо пӯшидагӣ аст, хоҳиш ба як лаҳҷи хуб, ба як эҳтиром ба як забони дигар, ба як миллати дигар гузошта бигем ки ба мардумат фаҳмон, агар гуфтанӣ бошӣ. Ман ба забони тоҷикиам худора шукрш гуфти ҳамун гапҳо бе ягона мушкилӣ ҳарф мезанам, ба забони ӯзбекиам, ба забони қазоқиам, қирғизиам ва ба забони туркиям то қадри имкон ҳарф ман мезанам, ба забони поландишам ва русишам. Ман ягон мушкилӣ надорам ки то имрӯз бигем ки забонҳоро гирифта аралаши иваз карда гап зада бошам. барои ҳамун бигем ки худам дар дохили ватан на камтар гуфти ҳамун гапҳо ҳамватан дорӣ ки забони ӯзбекӣ ҳастанд, ӯзбек забон ҳастанд ва тавҳин ба ӯ кардан, и бигем ки як инсоне ки дар бинии худаш мемеза ку айнан ҳамура карда истодӣ. Гӯё ки та авлиёӣ, гӯё ки забони та авлиё забон аст ва ӯзбекӣ қиқqa аст, та ҳақ метӣ дар худат тавҳин карда ӯзбакӣ ву рӯзбакӣ гуфта суҳбат кардан. бисёр гуфтанӣ нестам, аммо бигем ки хеле бигем ман худам шахсан нороҳат шидам дар ҳолате ки ин мафкура доранд ҳамватанои мо, бигем инайтари бадбинӣ байни худошон доранд. ма мегӯям ки мо фардо месозем, ин иштибоҳ аст сохтани фардо, кадоме мегӯяд ки ин кора мо мекунем фардо, ин дурӯғ аст. бисёр мушкилиҳо ай пеш мешавад ба ин корҳое ки ин гапҳое ки мешавад, мушкилиҳо баъд ай пеш мешавад. барои ҳамон бигем ки агар ӯ қадар хондагӣ бидай, одами бисёр забондон бидай, забони форсидон бидастаи бигем ки маладес қан табза, ягон мушкилӣ надора, метавонӣ дар ягон университет мерафтӣ ё мактабда муаллимӣ мекардӣ, муаллимӣ мекардӣ, талабаҳоро дарс медодӣ, чем аз оне ки тавҳин ба забони касе кардан, мерафтӣ муаллим мешидӣ дар ҳамон ягон мактаб, хубтар мешид, ман фикр мекунам, ва зудтар забони форсиро меомӯхтӣ. бигем ки
هر منطقه ما هر لهجه داره. از اون جمله ازبکستان هم تمام منطقهش همون لهجه های خودش قطعی صحبت میکنن و لهجه تاجیکی هم استفاده میبرند، دیگر لهجه ها را استفاده میبرند در خود داخل ازبکستان. هر یک جوش وات کلوات کلیات کتوات، یعنی که هر لهجه دارن، یات وات بسیار لهجه دارن که استفاده میبرند. این معنی را نداره که بخیزن توهین کنن یا تحقیر کنن یک بگیم که زبان دیگر و بگیم که اشتباهات بسیار اشتباهی کلام بود. شخصا برای ما خیلی بگیم که خیلی نه کانکریت نه بگیم که مخکول نشید و ما این چیزا همچون ترک زبان در ادرس خودم تحقیر و توهین حساب میکنم این چیزا و ما از خودت همچون دوست خواهش میکنم که دوستی است که کجی میگه، یک دوست هم میگه امروز ما کجی تدیدم گفته استادم و خواهش میکنم خودت برادر عزیز اما پوبلیش نبرامده. دوستی عزیزم خیلی کم خیلی توهین کردی، انم خیلی بخشش بپرس از بگیم که ازبک زبان ها و فکرم که خوبتر میشه و ازبک روزبک نیست، ازبک هست و ازبک زبان هست. اگر که با کلمه فارسی و تاجیکی بگیم که مراجعت کنی یعنی ازبک و ازبک زبان ها هست. انا و کدامید که توهین کردنی هستین، کدامید دوخ دارین گفتی همون گپو، مردک هستین، خیلی غرور دارین، ناموس دارین، ننگ دارین، میتونین ببرین آشکار و بگیم که همین کلمه را استفاده بره. من بگم که هوی نتا مردک بدهید میتونی که آشکار گپ زدی. کدامید که اگر نه نویس دارین او رام ببرین آشکار گپ زنین و بگیم که میتونیم که صحبت هم کنیم و کمبودیتون هم مثال مسئله را حل کنیم با یک طرز صحبت. دیگر زیادی گفتنی هم ندارم و فکرم برای دیگر انسان ها. میگن که پیش از اول یک کسا بگیم که تنقید توهین کردن اول یک بار خط نگاه که ستویت هستی هم کار کردن یا که نیستی. اگر که ستویت باشی باید بکنی میشه، اگر که خودت خطه بر خشرو نگاه که اگر ستویت نباشی کار نکن، خوبترش همین کار نکن. و در تاجیکستان همین وقت لولی تبارها را توهین و تحقیر کردیم اومدیم، ازبک ها را توهین و تحقیر کردیم، لقای ها را توهین و تحقیر کردیم و غیره ها را. دیگر ملت در تاجیکستان حق زیست زندگی کردن که کوارتیران زندگی میکرد. وقتی ما میدان برآمدیم یکی از سبب شم که همین کمبودی ها را از بین بگیریم و تمام خلق تاجیکستان از گوناگون زبان ها یک جای کنیم و در بین ما توهین و تحقیر جداگی نباشه و ما یک وطن سازیم. گفتم ما میدان برآمدیم. اتک گفتی همون گپا کو ما میتونستیم سرمون خم کنیم یا دیگراش هم میتونست که سرش خم کنه بگه که ما در نخرین در کره برای پرابلم اخته خودت حل گفتم. یعنی این گپ هم میشید نه که وقتی که ما شنویدیم که ما یک جا میشیم دیگر توهین و تحقیر از بین میروه، ما اومدیم در صف شما در بر شما میونمون بستیم تیم برادرها. وقتی که میخواهیم هم خیشیدن ما هم از کیم کایره میخواهیم. اگر وقتی که مشکلی تا حال نرفته باشه گفتی همون گپو پس ما امید فردا و 100 ساله دیگه یا 1000 ساله آینده را نکنیم. و در گفتن یا که تلفظ کردن توغری تلفظ کردن نام و زبان یک ملت کوشش کنین در عزت نفسی دیگر ملت نرسید. امیدوارم که با همتون فهمو است. کدامی که اگر توهین تحقیر کردن یعنی دوخ دارین و در هم گفتاتون جواب گفته میتونین مرحمت میتونین اشکار بروی اشکار برو و نامی خطه نه پس که نه نامی ملت تا پس که نه خطه رنگ بگیم رنگ یا مرغ نشون بده. اشکار برو توهین که تحقیر که گفتی هم گپای نمیشنیم صحبت میکنیم تا بس نوات کرده بتونی در توهین و تحقیرت گفتی هم گپا شد شو یعنی که بس نوات کرده نتونستی گفتی هم گپا خفه نشه برادر برای که ای بای خودت گذشتگیه.
хунатон обод боша ҳамватанои азиз. ва ҳамавақт мо барои як ватан ҳастем, аз як ватан ҳастем, новобаста аз забону, аз дину, мазҳабу, аз равияву, аз формаи чашмову бигем ки ё ки бигем аз қадди бастомон ва лаҳҷаи сухангӯӣ мо як ватан дорем, бояд мо ватан насозем. Ва ин гапа бояд маънева, ин гапа публично бояд мебиромад. Як бародари бигем ки хиди тоҷик забон мебиромад, бигем ки убайда нам хел видео қатӣ мегуфт ки мебирои намҷа узбекҳо бахшиш мепурсӣ барои он ки ту тавҳин ва таҳқир карда истодӣ. Мо дар ин ватан чӣ қадар дорем аз ин бигем ки миллат, ки чӣ қадар инсонҳо зиндагӣ мекунанд. мо намехоҳем дар байна мо бадӣ боша, яъне ки нохубӣ боша. иншоалло умедворам ҳастани хел фарзандои ватане ки бигем ки мо якдигара ҷидо намекунем. гуфти ҳамо як лӯлитабор як маърака мерава, дар як маърака мерава ва узбекҳоро файрод мекунанд, дар маъракашон намерава. баъд як бигем ҳамо узбеку тоҷико акамҷа файрод мекунанд, намерава. баъди меоя баъду ҳамо тӯйдор мега хе бародар хе илтимос ака ҳамавақт ака бечора лӯли аз маърака берун аст ку мега одам ман тура файрод накардам, ман инҷа маъракаи одамои калоноро файрод кардаги, ман хита файрод накардам, биё хай наинҷа биши я тавақ авқотта битоми парада бихӯ бира. баъд мега ки лӯлитабора мега ака ман нонхӯрӣ наёмадам, ман хонаи дарт омадам ки нами даҳани дарда бестам дасти меҳмонот да об бигиримо. ман омадам ба он мақсаде ки меҳру оқибати ҳамсоягарӣ канда нашавад. ман хурданӣ наёмадам хонат. барои ҳамо кӯшиш кунем ки меҳру оқибати ҳамватании мо канда нашавад. хонатон обод бошад.